رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا اتھ تزیو یمو دایو چیزو سیت دیو سلامتی ہند پیغام پنس بایس مگر آج یم چیز بہ بجے تام اکھ بجے تام اتھ تہ چلن چلن زیو تہ چلن یل یم سیت تسل یوان پتہ بعد اوقاتن اندر فونن پٹھ ریکارڈنگ تہ کر ریکارڈنگ کت پہ کرنا تیو تھی پانس مولوی صبس بچارس پتہ مولوی صبس پتہ سہ بعد اوقاتن اندر سادگی ہندس عالمس مس یا اخلاص کس موڈس مس پنس کنسی خیر خاص جواب دیوان یہ جواب کت پہ پتہ ایکسپلائٹ یوان کرنا اللہ تعالی بہتر زانن کیا امس مسلمان پن جائے خیال بہ شاید امتس خدمت کرن بہ شاید دینس خدمت بہ شاید منہجس خدمت بہ شاید اسلام خدمت کرن پروپوگیٹ کرن اسلام امس پن جائے خیال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم
وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا الا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اعتق رقابنا وركب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم اجعلنا من التوابين واجعلنا من المتطهرين واجعلنا من عبادك الصالحين واجعلنا من الذين لا خوف عليهم ولا هم يحزنون رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين وصلى الله على النبي الكريم نبينا محمد وآله وصحبه أجمعين آمين يا رب العالمين چھن اس پیوان پائیس کس بد خدائیس چھن اس پیوان پائیس کس بد خدائیس دیت مچھ دل پرائیس کس بد خدائیس دیت مچھ دل پرائیس کس بد خدائیس سچ سون رب مالک معبود کنت مالک سچ سون رب مالک معبود کنت مالک کہیت شریخ تھائیس کس بد خدائیس کہیت شریخ تھائیس
اس بت دمو خدائے کیا کیا نسی شوزان کیا کیا نسون بوزان کیا کیا نسی شوزان کیا کیا نسون بوزان ڈک یودن سجید ترائیس کس بت دمو خدائیس ڈک یودن سجید ترائیس کس بت دمو خدائیس مت دنیا شگمی منز غفلت شپیمی مت دنیا شگمی منز غفلت شپیمی پیاران توت سائیس کس بت دمو خدائیس پیاران توت سائیس کس بت دمو خدائیس دیت مچ دل پرائے اس بت دمو خدائیس چھن تن سزن وطن مز اس خرچنک کرا سز چھن تن سزن وطن مز خرچنک کرا سنز سن آس مت بنائیس کس بت دمو خدائیس سن آس مت بنائیس کس بت دمو خدائیس چھن اس پیوان پائیس کس بت دمو خدائیس واجب الاحترام صدر محترم جمعیت اہل الحدیث ضلع گاندربل ناظم تبلیغ علماء کرام سامین محترم و مکرم اللہ بدرگ برتر سند ذات اقدس کن ٲسِن تمام قسمک حمد و ثنا حمد و تعریف تو شکر و صفات درود و سلام ٲسِن درود و رحمت ٲسِن درود و عدمت ٲسِن درود و برکات ٲسِن سارنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالامام بالخصوص یمی امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یت بستی اندر واریا مدت گزرن بعد اکس دینی مجلس سند وسادت پنن مسلمان بائن ست شرف ملاقات اللہ تعالیٰ کرین لہدات و لمحات پن دربار قبول امس پنن پنن مسائل مصائب تو مشکلات ہتھ آمت مجلس انتہائی زیادہ اہمیت حامل
گرچہ پرن وول یا بودن وول ہیکن مختلف معاملات اندر کمدوری ہند شکار ویسیت، مگر مجلس شے انتہائی زیادہ عظیم، انتہائی زیادہ اعلی. اللہ تعالی چھو مسلمان ہند یم کردار ست مسلمانس نہ صرف پسند فرماون بلکہ وعدہ کارن، یت مجلس اندر یم تہ مسلمان سپدن شریک، تمن سارنے مسلمان کینتن اہم بشارتن ہنز خوشخبری بودنا آمت، تمن بشارتن من اخ بشارت یت اللہ تعالی چھو یت مجلس من شریک سپدن والن ہندن گناہن مغفرت تو پرد دوری ہند وعد کرن. اللہ تعالیٰ کرن یت جماعت تہ مغفرت، یم اس دونس تو گناہ نادونس تو گناہ سپد مت تمن سارنی گناہن کرن پن رحمت و مغفرت ست سان نعم اعمال نش دور پروردگار، آمین. یتو یوت چھن وعد موتا امام مالک کے حوالہ وجبت محبتی، مسلمانوں یم لوگ اللہ تعالی سنز خوشنودی تر ادا مندی حاصل کرنے خاطر آسن پانوین کن جائے مجتمع سبدن، پانوین کن جائے شرف ملاقات ست مستفید و مستفیض سبدن، تمن چواد طویل حدیث مبارک، ام حدیث مبارک اخ حصہ کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم فرمون رب چھ فرمون وجبت محبتی، مے پیٹ چھ واجب سبدن محبت کمن لکن ہن للمتحابین فی، یم لوک جمع اسن گسن صرف معنی رضا مندی تو خوشنودی خاطر، یم معنی خاطر اسن اکی شخص محبت کارن والمتجالسین فی، یم جمع اسن گسن صرف اللہ تعالی سن رضا مندی تو خوشنودی حاصل کرن خاطر، والمتزاورین فی یم زیارت آسن کرن اکس اکسنس، یم اکس اکسن دیدار آسن کرن، یم اکس اکسن شرف ملاقات آسن حاصل کرن، اور والمتبادلین فی، یم اکس اکس پیٹ خرچاون آسن، اکس اکس پیٹ آسن پنن سرمایہ خرچاون، پنن مال و دولت خرچاون، یمن سارنی کردار تھاون والن متعلق بشارت الزبان درفشان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چھ یمن تمام خوش قسمت انسانن سیت محبت کرن، یہ بشارت کرن سانس حق صدر تی قبول پروردگار، اس تی کرن پن محبت سیت مالا مال ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ. عزیز مین، شفیق مین اور بدرگ مین، یمو تمام نصوصو تل چھ یہ کت عیان تو وعد سبدن، اسلام اندر چھ اخ اہم شعب تو اخ اہم کردار، سو گو مسلمان گچھ پانوین انتہائی داد محبتک شفقتک مودتک خیر خواہی ہن بہی خواہی ہن کردار آس. ات اندین کرب پنن کلام پیش، یل مسلمان آسن پانوین بہی خواہ خیر خواہ محب شفیق رفیق رت کانچن ویلی،
تلچ مسلمانن واد اللہ تعالی چھو یمن مسلمانن پننے محبت بشارت واتناون بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوش مسلمان سوان نامت حق المسلم علی المسلم خمسن مشہور حدیث مبارک یستوی بار بار اسو پنن علماء کرام منش گمیت سماعت فرماون اگر چیم پانچ یا شائع بیان کرنا حدیث مبارکہ اندر مگر دون متعلق کرب تھوڑا یم موضوع کی ریلیٹڈ تو برکن کی کلام کرنے کی کوشش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ فرماون مسلمانش مسلمانس پہ حقوق عامد عائد کرنا اور اشو ان عامت فآت کل دی حق حقہ مسلمانو تو گچو پرسکون سے حق دارس پانون حق دن ویل آسن تو گچو نا حقوق پامال کرن ویل آسن کی تو گچو حقوق انہن پاسدار آسن حقوق انہن وفادار و وفا شار آسن تو گچو پرسکون سے پانون ڈیو ریگارڈ ڈیو ریسپیکٹ ڈیو آنر دن ویل آسن تو گچو پرسکون سے پانون مقام تو وقار بخشن ویل آسن تو گچو پرسکون سے ہون حق نقوال نو کردار پیش کرن ویل آسن یم تو پان ون چ آمت حقوق بیان کرنا تم تو گچو تو حت الوسع حت المقدور بسات مطابق نخ والن ویل آسن یلی یہ کردار اس مسلمان اندر بدرج عتم یل مسلمان اندر اس یہ کردار یون محفوظ لبن مسلمان ہن زندگی اس پرسکون اور مسلمان ہن زندگی اس خوشی اندر تو رچ رس اندر پنن لحظات و لمحات بسر کر یل مسلمان امی چیز نش بعید گو پنن کردار پیش کر یل مسلمان مسلمان نش گو نفرتک بغضک عداوتک سوئی زنک کردار پیش کر حالات چھ آیا راچ بیا حالات چھ ودہ مسلمان نش یمن حالاتن اندر مسلمان چھ پنن شخصیت انڈیویجول کیپیسٹی اندر کلیکٹیو لیول اندر مخدوش لبن انتہائی زیادہ دل خراش لبن انتہائی زیادہ دل دوز لبن انتہائی زیادہ قابل رحم لبن وجوہات کیش وجوہات ہے کن واریوس مختلف علماء ہند زبان بوزو تو مختلف اسباب مختلف قاضی مختلف وجوہات مگر یس بڑ وجہ بتائی برہ کن بیان کرنچ کوشش کر سگو کہ مسلمان یس مسلمان اس متعلق کردار ہاون تو باون خطروس ذمہ دار ٹھہراون آمد سو کردار چھو مسلمان اس نش این خیال استو محال استو جنون نظریان گبر بین تھوزو یاد سو کردار چھو مسلمان اس نش سیٹ اپ بیونڈ دی ایکسپیکٹیشن نظریان سو کردار چھو مسلمان اس نش سیٹ اپ دور اومت نظریان نتوئی چھو مسلمان اس نش واد دے گرچہ تعداد چھو واریا داد گرچہ ایکنامیکلی چھ سٹینڈ گرچہ پولیٹیکلی چھ اکھ پوزیشن حاصل گرچہ سوشلی چھ اکھ سٹیٹس حاصل گرچہ مسلمان چھو مالو دولت است جاو حشمت ساندر سیٹسفیکٹری پنن زندگی پیش کرن پنن لحظات و لمحات پیش کرن مگر ایمے باوجود چھو مسلمان سر سے دنیا ساندر نظریون ڈاؤن دا فال مسلمان چھیون لبن ڈاؤن فال آن وٹ بیسس وجوہات چھی کیا اسباب چھ کیا مختلف ہے کنا اس
مگر اخ بوڑ سبب چھو آپسی رشتہ سندر تناؤ، آپسی رشتہ سندر بغاڑ، آپسی رشتہ سندر فساد، آپسی رشتہ سندر جگڑ، آپسی رشتہ سندر سوئی زون، آپسی رشتہ سندر اللہ بچوئن شیطانی مداخلت. اشوان نامت حق المسلم علی المسلم خمسن، مسلمان شی مسلمان متعلق پانچ حقوق بیان کرنا آمت. گوڈنک حقیس حدیثن بیان کر، سفرموخ رد السلام، مسلمان یل پانوان ملاقی سبدن یم کیا کرن، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یل مسلمان مسلمان سمکھے یش امس یہ کردار ہاون آگو کے یش اسلامی تعلیم آگو کے یش پیغمبران اسوہ صلی اللہ علیہ وسلم آگو چھے یش آدم علیہ الصلوۃ وسلام سامس دنیا سن سوزن ویزے توف پیش کرنا. ام سات تہند کاد شیعت اتوس کتاوس شیعت ات پتا تنیس ون نیر ملائکت المقربین ہندس مجموعہ سکن یم آئی ہیچناؤن یور کر زیت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اور گے سلام جواب منز پیش وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ وناو یہ روزی چانین اولادن ہن سلام الی یومل یہ روز اولاد آدمن ہن سلام کوتامت قیامت استام. آگو کی یہ گوڈنک توف دن آمت چنس تمین جد امجد آدم علیہ السلام وسلامس تو یت امت کر باوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم الا ادلکم علی شیء اذا فعلتموه تهاببتم. یل پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو چارے شن مسلمان اسپانوان محبت کرنک ایمانک دعوی شس نامکمل اثر نہیں شد دعوی چھنا بلکہ شے ایک ایسا کس ریپیٹ دیون دبن میں شے سمجھ آمت. آج چھو تو سوشل میڈیا واد دے چھنا واد دے زیادہ شن میں وضاحت کرنی ضرورت. اللہ تعالیٰ بچوئن اکس اک متعلق کیا شو سوشل میڈیا ہس پہ من یون تشو تو واد دے اڑ مولوی سب چھن تھکنے اس ونن ونن گستاخ گستاخ. اللہ تعالیٰ چھو بہتر زانن تمن کت پٹ سے زبان یم الفاظ نیرن اڑ مولوی سب چھن تھکنے اس ونن ونن یم اسا گئی بدعت کوت یم اسا گئی نجدی یم اسا چھ ڈیلیمٹ کم کم ناوچ. اللہ تعالیٰ چھو بیاتھر زانن بیش جرت مسلمان چھو مسلمان اس متعلق سڑا جرت پیش کرن یلزن ایسی وننو اس آمد اکی یہ تو بے یہ یمد محمد الرسول اللہ سسلام آگ اس میں یمن دون وٹھن درمیان یوس اکیس انسان شعادہ آتا کرنا آمد بے یوس دون فخزن درمیان رانن درمیان امن دون عادہن متعلق دیو میں دمانت ازمن لہ الجنہ جنتی زمانت دیکوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور سونچ ایمان وما ینتک عن الہوا ان ہوا الا وحی سونچ ایمان مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے ہیں جبرائیل. چھ بزرگان دینن ہند اعتقاد تہ منہج یہ سیدی ون دپن مصطفیٰ ہرگز نہ گفتے
شیطان گفتے ہیں جبرائیل، مگر جبرائیل اشیں ہم نہ گفتے تان گفتے ہیں کردگاں یہ زبان مبارک چھن دینس متعلق کہین تو تام فرماون یو تاب نو وحی شو سوزن ذات ذل جلال حضرت اللہ وحی حق چیون فرشتن ہن سردار روح الامین جبریل علیہ السلام وسلام جبریل تشن پن خواہش مطابق انن وحی پن منش مطابق یون جبریل تشو تابع اللہ بدر گو برتر سندس حکمس یہ زبان مبارک چوانن دون چیزن متعلق دیو میں ضمانت اور یہ عرض تیاو کرنا کمو وجوہاتو کن گیسے اکثریت جہنم رسید تد کیا ورن الفم والفارج اخاسی زیو بیاسی شرمگا بیاسی رسول صلی اللہ علیہ وسلم کیا شفر باور دن آدھان متعلق دیو میں دمان یم تھا وقت با آلویز انڈر کنٹرول یم تھا وقت با ہمیش احکاماتن تابع بیتھے ساسی ہم پتر بیتا اس یہ مولوی سب سیوت یہ تعلیم کن مقتدی سب استی مقتدی سب شاہ تو مشو یم سیت کرن وار یتی ین جایز اس کی یل تو ایشو دباو نل تو کمٹ چھو لکھ یل تو فارورڈ چھو کرن یل تو خطبن اندر شو شارٹ کلپ پکڑن یل تو خطبس متعلق چھو مختلف تم چیز برکن انن یم مسلمانن چھ انتشار و افتراق شکار اسما اتسد گونا کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا آگو ات رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوا ات تزیو امو دایو چیدو سیت دیو سلامتی ہن پیغام پنیز بایس مگر آج شی یہ میز چیز بہ بجے تام اخ بجے تام چھ اتی چلن چلن چھا زیو تی چلن یلن یم سچو تسل یوان پچ بعد اوقات اندر فونن پٹ ریکارڈنگ تی کرن ریکارڈنگ گت پچ کرن یوان تی شوت پانس مولوی سبشن بیچارس پتہ آسن مولوی سبشن پتہ آسن سوش بعد اوقات اندر سادگی ہندس عالمس مس یا اخلاص کس موڈس مس پنس کنسی خیر خاص جواب دیون یہ جواب کت پٹ چھ پت ایکسپلائٹ ایون کرن اللہ تعالی ہی چھ بہتر زانن کیا ایمس مسلمان شپن نجا یہ خیال بوش شاید امت اس خدمت کرن بوش شاید دین اس خدمت بوش شاید منہج اس خدمت بوش شاید اسلام اچ خدمت کرن پروپوگیٹ کرن اسلام ایمس شپن نجا یہ خیال نا امیشن یہ خیال بلکہ شی امس پن جائے خیال کہ بگس سوسائٹی اندر پرامیننٹ بن بگس سوسائٹی اندر مشہور گژھن مے گژھ سوسائٹی اندر واہ واہ گژھن بگس سوسائٹی اندر ایکسیپٹیبل بنن اپریشیبل بنن مگر یم ساری چیز چھ سم قاتل ونکن کس دورس منز امت خاطر گوبری میں تھاون یاد عزیز میں تھاون یاد شفیق میں تھاون یاد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھن ہنگ منگ میتی منن دن چیزن متعلق دیو میں ضمانت بجمو جنت ضمانت فرموخ یہ زبان کریو پرن کنٹرول اسندر پیش مسلمانو پنن کردار کریو ایک سخ متعلق خیر خواہی اندر پیش یت منہج ست اس واپس تچ یت منہج اندر چھون نیون اگر بایس اندر آسی 90% خامی 10% آس خوبی کس پرسنٹ آس خوبی 90% کیا آسی خامی ہے کیا آسی بایس ہے کیا ویسیت کمزوری ہے کیا ویسیت کیا جی اشوان آمد کل بنی آدم خطاون آدم سبن پرتکان اولاد چھو خطا دد خطا کار
کمدوری ہے کہ کنس تے اسیت اکوئی جماعت چھ معصوم تم گئے انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین مگر مسلمانو ام پت یم تشی تویت ب تویت میں چھوان نام توی ہے کہ قدم اے قدم اس پر غلط گچت کمدوری نوتوانی نال ولید گیاراو کر توی کیا پیدا ہے کہ سکھ متعلق کرن فرمک پن زبان تھاون سلامتی اندر پنن ات کرن سلامتی اندر پیش اور مسلمان شخصی پیغام دیون یل مسلمان چا سچ ملاقات کرن چ کیا شکر مسوال اگو چ شک تعلیم پٹ عمل کرن مسلمان یل مسلمان سمکھ یہ کر گڈنت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بیاخشی امس پیغام دیون چ امس مسلمان بھائی سچ ملاقات کرن چ روز مطمئن مے نش چے سلامتی مے نش چے امن مے نش چے شانتی مے نش چے پروٹیکشن مے نش چے ڈیفینڈ بہ ہکن چ ذلیل کرت خار کرت رسوا کرت باس نہ چانس عزت پتہ باس نہ چانس احترام پتہ باس نہ چانس ڈگنٹی پتہ باس نہ چانس پرسنلٹی پتہ مے نش چے امن شانتی سکون خیر رچر بلائی اور مے نش تھزن کتن یہ امید اللہ تعالی بچوین بکرت سوسائٹی اندر خار تو ذلیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون گڈن حق چھ مسلمانس مسلمانس پہ یہ یلت مسلمان سمکھے یہ بوزنا امس پیغام اسلام سلامتی شے چے مے نش امن چھ چے مے نش شانتی شے چے مے نش یتو یوت نہ کی دویم حق فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھ نس نیکی باس لے اش باسن شاید نماز یوت چھ نیکی گوبر مین تھون یاد اش باسن شاید اس ترو ترہ دو رود یوت یوت چھ نیکی وار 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 چھ مسلمان تمہ وراثت نش دور سبدن اخک چیز چھ مسلمانس راون فرمو خط مال راین ساری پھل لاسٹس روزی نماز کیا روزی لاسٹس رائی نماز حدیثس اندر چھ پیشن گوئی کرن آمت بدال اسلام غریبا وسیعود کما بدا غریبا اسلام آو تی اجنبی حالت سندر اسلام گچ بے اجنبی وار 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 چیم چیز سانیو ازہانو اندر قلوبو اندر سوسائٹی اندر سماج اندر گرا اندر وجود اندر دوراونک اخ سلو پیدنگ کردار پیش کرنے آوان وار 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 چھو مسلمان امی وراثت نش دور آونے آوان وار وار مسلمان سیوس کامیابی تو کامرانی ہن کردار اس اسلافن ہندس دور اندر تم سات کچھ چیز اس اسلافن یم تمن کامیابی تو کامرانی بخش تھوڑا کریو تو پن تاریخ حکمت اعلی تھوڑا کریو اگر نہ مکمل تھوڑا کریو یم چیز اسے یم چیز چت می ام باوجود سن اسلاف امنگ آل دا ون ڈومیننٹ among all the one honorable among all the one respectable timan nishkaos timan nishos aikis akh mutalliq yiman huquqan hun pasdari ta khair khahi ta chun kunjai nazar yivan aslaf manzos byakh بیس مسلمانس اللہ تعالی بچائن ذلیل کرنے کس موڈ اساندر بدخوئی ہندس کردار اساندر سوئی زن کس کردار اساندر اوسا کنجاشا نظر گاتھن نظر شا گاتھن گبر مین عدیز مین شفیق مین تھوین یاد دویم حق یس بیان کرنا آو از زبان درفشان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ وعیادت المریض دوی مسا یلی مس پنن بوئی پہ بیمار یہ گیس بیمار اس خبر ہے کیا گیس سلامی ہوت کریس نکی چھوڑی راوا کریس نکی عملی طور ہائیس تپیس بچی سے سکھس منز تی بکار ینول بچی سے دکھس منز تی بکار یلس بیمار آسک بیمار
پینہ وز دی ژے پنن بوئے بکار ات کوتہ اجر تو ات کوتہ انعام چھس بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت علی شراوی سری پڑی رضی اللہ تعالی فرمان ما من مسلم من عاد اخا فرمان یلتکا مسلمان بیس مسلمان شیادت کرنے گسان الا ابتعص اللہ له اللہ بدر گبر تر امس مسلمانس یس بیس مسلمانس عیادت کرن خطر گسان امسن خطر پروردگار ملائکت المقربین مبعوث فرماون اخ ز تری چور پانچ شن کی سبعین الف ملکن فرماون ستن ساسن ملکن چھ مقرر کرن پروردگار کچن اوڑاو ارشاد صاحب بلال صاحب منظور صاحب بے کش مولوی صاحب ظہور صاحب جاوید صاحب نصیر صاحب حافظ صاحب واریش آسن یمن ہند مے ناو آس پتہ اللہ تعالیٰ کرن علماء ہن تہ پنن رش سامعین تہ پنن رش نبر کن آس خبر کتا ونمت علماء ہن اس کرزو دعا آس نا ونمت مے تہ آس ونمت دویو تریو چورو دہو پندہو مولوی صاحب دعا کرزی اشو حق اس کرو تہند خطر دعا تہ کرو سان خطر دعا اشو معلوم تہ چھو سان خطر دعا کر اس تہ حق اس کرو تہند خطر اللہ تعالیٰ کرنو ہمو تہ غمو نش آزاد یم حاجات ہیتھ چھو آمت تم کرنو روا پروردگار اڑین چھ کوڑین ہند مسائل گبرن ہند مسائل روزگارک مسائل قرض داری ہند مسائل پریشانی ہند مسائل یت نیرن برونٹھی کرنو تمام مسائلن اند بر پروردگار آمین یا رب العالمین مگر اش امہ پت بشر اس نش خطا سہو تہ کمزوری مگر یل ستت ساس ملک آسن اللہ تعالی سن طرف یون مبعوث کرنا کچ کم سن خاطر یس بایس خبر گس اگر صبح گسس خبر یم چھن گھنٹس کرن امس دعا بکر زیادہ کھو زیادہ پانچن منٹن دعا تی کرا اسا دہن منٹن تی کر بہ دعا یل مین جملہ اس ساری علماء کرامن ہن دعا کرو جمع اوڑ گھنٹہ از دعاس مز از گزورمت یم چھ کرن صبح خبر گژھن ولس دعا شروع برابر شام تام شامن خبر گژھن ولس دعا شروع برابر صبح تام یل فرشت دعا کرن سو گژھ قبول کن سو گژھ نا منظور قبول گژھ کیازِ یہ چھ سمخلوق لا یاسون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون اشائی کردار تو کرزو غور یہ یتھن چھس پنس پارس ونن تہ ونن سلام کرن اتش از پرارن یوڑے یہ مکلو کردار آج چھ لکٹ تہ بن کن تراون پن روئے از گژھن زٹھ یوڑے کرن سلام آج چھ حد تک گژھن مے چھ کریز پنہ جائے بہ کر یوڑے سلام اس اس ون آمت حدیث سندر ان اول الناس بی فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چھو ونن تہ ساروی مز کس چھ مے ٹوٹ ساروی مز کس چھ محبوب عند اللہ کس ریش گو پوز کلس پہ ٹوپ یہ تہ یہ گئی پوز گوبر تہ گھن تھوین ٹوپ مین اہل حدیث گوبری تو تہ گھو ٹوپہ ہند عادت کریں کیا گھو کریں ٹوپہ ہند عادت گوڑو ہیر یزار ات ہیک نہ کمپرومائز گھت ات ہیک نہ کمپرومائز گھت عزیز تو شفیق تھون مین یاد نماز یہ چھ ماہ رمضان اس مند یوت کی پڑھن وری کس وریس تلاوت یہ وری کس وریس صدقہ خیرات یہ وری کس وریس حنفی شافعی مالکی حنبلی کم کم ناو پنن پنن ناو سارنی مبارک ات پٹ کرو نس امت اس تفرق تلنچ کوشش کن تفرق تلو حنفی شافعی مالکی حنبلی کیا چھ ناو یہ چھ ژے تہ مے کورمت ناو
فاصل گژھے تو اس کا پت پت پکن وول ماذا عجبتم المرسلین فاصل گژھے من ربک ومن نبیک وما دینک یمن ترن سوالن ہن تیاری آست کامیاب اگر نہ یمن ترن سوالن ہن تیاری اس پت سو شافعی شاہ مالکی شاہ حنبلی شاہ چکھڈالوی شاہ سہروردی شاہ کیا آسس پنس پانس ناؤ اگر نہ تیاری آسن کرمت ناؤ دین کامیابی تو کامرانی ناؤ سد گیسا کامیاب ناؤ سد گیسن کامیاب من بتع به عمله لم یسرع به نسبه یمس پنن عمل رٹ کردار رٹ پات تمس ہیکن پنن نسب برہ پکنائت نسب ہیکن برہ پکنائت کی ژے کیا آسی ناؤ مے کیا آسی ناؤ ہمس کیا آسی ناؤ یمس کیا آسی ناؤ یمن چیزن پیٹھ چھنا امتس تفرق تلنک اجازت کی مگر کوشش کرے بگوسس محبوب بنن عند اللہ تچوئت لوکو من کوش محبوب عند اللہ کوس من بدعهم بالسلام من بدعهم بالسلام یس لوکو من مسلمانو من یوڑے سلام من پہل کرا ربس نش سوئی محبوب یس یوڑے سلام کرن السلام علیکم و رحمت اللہ احب البلاد الی اللہ مساجدها و ابغض البلاد الی اللہ اسواقها جایو من کش محبوب ترین جائے کس حس ناپسند جائے ام باوجود اس بازر نیون تشریف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام باوجود اس بازر نیون تشریف صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنی دربان مبارک بیان کرن ناپسند جائے ام باوجود بازر نیون تشریف کیا ہے اچھو گسن کثرت مسلمان سید ملاقات یوڑے تمن سلام کرن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اشی تیوت عظیم کردار رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصاری مسلمان کن مند منز تشریف مبارک نیون اللہ اکبر صحاب سبز یہ کردار ہاون رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نبر کن گوڈنیت اجازت طلب کرن دستک دیون السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سن سلام بوزن پتس انصاری مسلمان دیون آہست دبر من جواب وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ مگر یہ جواب اسن واتن درواز استام یم اس آہست دیون تاکہ بار بار بودو اس از زبان در پیشان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم دعای کلمات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ اکبر اللہ اکبر آج شی یہ نعمت یتنی ون رنگ شی ون نمت پرسن مسلمان کرن ہلو ہلو سلام شکارن وار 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 شی یہ چیز دراون مسلمان السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کالج سٹوڈنٹ یونیورسٹی سٹوڈنٹ تمن چواسن یہ گو بیکورڈ یل مسلمان مسلمان اس کرے اسلامی آداب تو اصول پیش عظیم سن لٹریٹ ون چھ ایجوکیٹڈ ون چھ یمن ناو چھ دیون یمن یم گئی انٹلیکچوئل ون یم گئی سوسائٹی اندر یمن اک سٹیٹس حاصل چھ تم چھ سمجھن سن سیولائزیشن چھ اللہ بچوین بیکورڈ ام سچ چھ اس باسن اس چھ 1743 ہجری ہندس سیولائزیشنس فالو کرن آج چھ ماڈرنزم آج گژھن کرن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج کیا گژھ کرن ہلو ہائی گڈ مارننگ گڈ آفٹر نون گڈ ایوننگ ام شباسن ام سچ چھ مے شاید ہرن وادن شاید چھ مے ہرن کیا اچھ انگریزی پٹھ ونن انٹلیکچوئل وار اچھ نیپولین ون متیمن if you control brain of the muslim then no need to war with weapon ki yathan ch kabz karun muslimanas by record ya on record you get you on box asun musliman on record asun musliman by character by practical gasniya musliman rodun یہ پت پت پکان وول آسن گارن ہندس تہذیب تمدنس
أمس قد واسون أتمنى شميون عانر أتمنى شميون ريغارد رسبت أمس باسي آلشي ريشلس سوسائتي أندر كمية نظري وشان أخبر طبقش سوسائتي أندر يم تيز شكار دبن يم هم دي نظر غوڑو يور شي أزار يمن تك صرف غوڑو يور كيا تھاون يمن تك ريش زیٹھ راون یمن تج کالس پٹ کیا تھاوئن آج کس گو اصل یمس گورن ہن لباس آسے ٹی شرٹ گچ آسن یلی رکو ہس وستیزا اگر کر تیزا رکو ماہ رمضان اسمس امس گسن شان یل گسن امس گس گورن ہن پینٹ آسن پتلون آسن امس گس باسن اسلامی لباس ام سچ چھس بو شاید اللہ بچائن پت کھور ورگوک مسلمان اچھوانا سلو پائے دلنگ ایشو یم سات ہیرو شما ناگا ساکیہ سیل حمل کرناو ایشو تیمو پنی جائی کور متپت مشور ایمو بلو پنین انٹلیکچوال تھنک ٹینک انہز میٹنگ تیمو ان تیمن نا اس کرو نو جوو بھی حمل کیے البت اس کرو ٹیکنیکلی تو ایجوکیشنلی پنن پان فارورڈ پیش اس کرو نو یوڑا حمل کرنچ کوشش کی اس دمو جواب یون ٹیکنیکلی تو ایجوکیشنلی جاپانن کر ات پٹ واریا زیادہ محنت اور ونکنش آل اوور دا ورلڈ ٹیکنیکلی سیریل ونس پٹ سو جاپان کس گو جاپان تمو کر پنن اک انٹلیکچوئل وار چلاونچ کوشش مسلمان اس باسو پنن پان شاید چھس ب یل ب قران پڑھ یل بہ حدیث فالو کر یل بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن اسوہ کاملہ فالو کر شاید چھس بہ ام سیت باقی گرن اقوامن ہنز نظر تل پت خور ور گوک انسان مان یوان نتیج نیرن اش گرن ہن طریقہ فالو کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ فرماون نہ یم سات یم حالات تیاشن بدا الاسلام غریبا وسیعود کما بدا غریبا فطوبا لل فطوبا للغرابا سبنزی ات جماعت مس یم امسات یم سات لوکن اسی اسلام باسن یشو وپر اجنبی سٹرینجر یم چیز شن میان خطر اپلیکیبل کی مگر سبنزی امسات پنس گرس اندر پنس سوسائٹی اندر سد دکھنا میں چھ ٹوٹ لکھت کیا لکم فی رسول اللہ اسوہ حسنہ یہ کردار چھ سو کردار امی کردارن چھ متاثر کرمت گھر تہ ام کردارن چھ متاثر کرمت یہ بیمارس خبر گھن یہ کیا فائدہ دی آگو سات ساس ملک کرن دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمون یوت یوت کی فرموک اس یسن چھ جنت کین باغی چاہنا اندر سر کرو یتس کالس بیمارس خبر شک آس تیتس کالس چھ جنت کین ڈورین مز آس جنت کین باغی چاہن مز آس حضرت انس چھ فرماون یہی سبب بنو تمس گارس اسلام انک یس گار ون اس انتہائی زیادہ کم عمر تو نو عمر مگر امس گارس اس مند منز رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس خدمت من ینک شرب گمت حاصل کان غلام یہودی یخدم النبی صلی اللہ علیہ وسلم اخ نوجوان اخوس اخ نو عمر اخوس اخ پھلون ٹورا اخوس یہ اس منز منز خدمت اس اندر یون رسول رحمت صلی اللہ علیہ فمرض یہ پیو بیمار صحاب سبن ہن جماعت تو سویت محمد رسول اللہ فرمو کہ اس نشو سی من اخ یہود لڑکا اخ سشن میں نظر گاتھا سکائی ارز او کرم سو پیو بیمار یا رسول اللہ کیا پیو بیمار پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم ہا تو صحاب سبن جماعت سے ام پت گئے ایمس یہودس خبر ام پت بیٹھ شاندس ایمس بیمارس رسول اللہ صلی اللہ علیہ وسلم استاور پنن دست مبارک بیمارس ڈکس پٹ
پتہ ایس دعا تے کرم پتہ ایس ہمت تے دیون حوصلہ تے دیون لا باس طہور انشاء اللہ ایمس فرموخ اسلم یا غلام ہے گوبرا بیمار چھک تل سکار ون یت حالت اس اندر اسلام قبول فنظر الی ابی ام بیمارن دس پنس مولس کن نظر سہ ام سی نش مولس کھول سین پروردگار کھولن از تمام گرن اسلام کن سین ان بد ہدایتن ہدایت کن پروردگار مولس کھول سین پروردگار مگر بچ سندس بارس پنس بارس من رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس بچس ون گبرا کر اسلام قبول یہ وچن مالس کن مالس زبان پہ فارن ات ابل قاسم صلی اللہ علیہ یس کنیت فرموس کر اطاعت مان ابل قاسم صلی اللہ علیہ اللہ اکبر ام بچن کر اسلام قبول رسول اکرم صلی اللہ علیہ وسلم درائے ام گھر مز خوشی خوشی الحمد للہ الذی انقذہ من النار ابو داؤد الفاظ الحمد للہ الذی انقذہ بی من النار رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالی سن حمد و ثنا بیان کرن کرن ام گھر مز نبر نیر شکر بنن اللہ تعالی سن ذات اقدس آز بچو بیاکش انسان ناری جہنم نش ذات ذوالجلال حضرت اللہ مگر امس یہودس کر نرمیو دل تھوڑا کرو تو غور امس مالس حض یل خبر گئیس نیچیس بیمار پین پت محمد رسول اللہ یہ گو گھر اس وین مسلمان اس پت اگر اس مسلمان سی کردار ہاو تمس نرمیا دل نرمی سا نفرت روزا بگز روزا عداوت روزا حسد روزا کین روزا یہ لیکن حنفی علم مولانا سید ابوالحسن علی ندوی ابوالحسن علی ندوی لیکن سہ رز کت لیکن دپان چان نماز وچت چھن کان مسلمان بنیومت کی چون تو میون ریش تھاون پت چھن بیاکھ مسلمان بنیومت چان یم آپسی معاملات وچت چھ بیاکھ متاثر گومت یل اس پنن آپسی معاملاتن چھ نظر دیوان آپسی معاملات چھ سن اسلامس منفی نظری یہ ملک شامک واقعہ کرن بیان دکاندار اخ مسلمان بیاکھ یہود اخ کیا شام وقت مسلمان دکاندار آو گراک دس مے رسد تومل لدر بادیان مسالہ چائے نون ات سرسی رسد یہ مسلمان دکاندار امس دپان مے کور پنن کامہ دہ ہو کہ ہو دکاندار مے ہمسائے ثن امس نش رسد امس نش کر ٹو سودا اس گاہک گراک کسٹمر یہ یہود زمانہ اس یہود تس مسلمان سندس تجارت پہ یقین تو بروس کر چیٹنگ آج مسلمان دکاندار مسلمان گراہکس چیٹنگ کرن آج مسلمان دکاندار مسلمان کسٹمرس ملاوٹ وول سودا دون دواہ ملاوٹ انسانی زوہ گندر لدر ملاوٹ بادانس ملاوٹ چائے ملاوٹ مسالہ جاتن ملاوٹ سہ کس چیز اس ملاوٹ وول بازرس اندر الا ماشاء اللہ ساری ہکن بہ ون مگر تم تمو پنس تجارت اندر امانت داری ہند کردار پیش مگر تم ریئر کم
اک زمانہ اوس یہودی گراکس اوس اطمینان صحیح سودا میل میں کمس نش مسلمان دکاندار نش مسلمان دکاندار چمس دپن سنی ہمس دکاندار اس سودا چون انمس میں چھ نش تم نس بلائے لگئی وشس مفہوم کرن بیا منت تھا بیا سنی ہمس دکاندار اس سودا تم نس کیا دم بشو سامت سے نش نن خاطر کمس نش نن خاطر مسلمان دم نس ہے نا بنم چے نش دم نس ہے بوس بوس صبح پٹ وچھن امس ان نس ہمسائے دکاندار امس اون کہن گرا میں کور کام دو خبر ام سنگن بچن ما لگ پھاگ میں ما پرچ ات متعلق ذات ذل جلال حضرت اللہ اس یہ دکاندار ایمس کنی اشار چھو کرن یہ مسلمان آسن یہ کچھ آسن یہود غیر مسلم دبنس ام سی نش انت سودا یہ چھس یوڑ ونن دبن چھس ون مان بچون مشور مگر تامت بڑھ زن دکان کی تامت ول زن شٹر کی تامت کر زن کلوز دکان کی گڑا نے بہمس نش رسد پت چھ مے ست تہ سودا کرو یہ گو امس یہودی دکاندار نش رسد ان خاطر واپس آو دس رسد ان میمس نش مگر بڑ سودا مے چنس اتس پہ کرو یہ کردار کم چھو تہ دیتمت یوت خیر کھو کردار دس یہ تعلیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تعلیم اسلام یہ تعلیم افاقی پیغام یہ تعلیم دین فطرت دین مبین دس مے ونک تم غلط فہمی ٹھڑ ون اتھ نبر بہ چنس اتس پہ اعلان کرن وول اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده ہنگ منگ ژن مولوی انور سری پڑیو رحمت اللہ کرکھ نیرت ہا مسلمانو مسلمان یس دپان سوئی بنزے ہے کیا مسلمان نو چھو کرموت نظر تلتی انزے ہے تل سفر کتاب درگو علم دین حاصل کرک تل سفر کتاب درگو علم دین حاصل کرک وش خبر چھئی ششی ہائی پنن شورن زاون زہے ابو حنیفہ رحمت اللہ علیہ ابو حنیفہ شو ہمسائے ایشو سازو سنتور خواہش مند ایشو سازو سنتور اس پت پت پکن وول ایشو گیون بوتن ایشو گیون لاگن ایشو گیون ونان ایشو ہمسائے ابو حنیفہ رحمت اللہ علیہ کمیش ہمسائے ابو حنیفہ رحمت اللہ علیہ ابو حنیفہ رحمت اللہ علیہ عبادت کرن تلاوت کرن تہجد پڑن مگر یہ شراتس سازو سنتور سندر پن لمحات پیش کران ابو حنیفہ رحمت اللہ علیہ دون ترین دون بودن ہمسائے سن گر ساز چاواز ہم یہ ہمسائے اس ساز وائن بوسس یہ ساز بوزن مگر زتر دو گئی مے چھنی ہمسائے ساز و سنتور کس کردار اس مز نظر یوان معلوم کرن یہ ہمسائے کتے امام صاحب سشن ایک سی بروئی اندر مبتلا تمہیں شوار یا خامی تا کمدوری تم چھ چور کرم سچ گرفتار کرنا آمد کیا کرنا آمد چکت بو دیکھ تم سنز آواز سوسائٹی گئی خوش اس میول امہ تکلیف نش نجات یہ نندری دیوان کرنا یہ سکون سان دیوان زندگی بسر کرنا مگر ابو حنیفہ رحمت اللہ علیہ یہ گچھن معلوم کرن کرن یہ پانے واتن تھانس پہ جیلرس نش
جلر یلو ابو حنیفہ سوچن رحمت اللہ علی تم چہر آن گچن یوت بوڑ امام آو سونس خدمت ساندر حضرت توی کرجو حکم سیم آو پانے گرتون اصلا یک کیا حکم دبنک نانا میو سن توی شمیون ہم سائی کرمد گرفتار توی شمیون ہم سائی کرمد ہمسائے اس نے سائی کرن مول کیا ہمسائے وہ ساز و سنتور اس مز پانے روتل بسر عبادت اس مز خلل تراول مگر ہمسائے شو ہمسائے ہمسائے شو ہمسائے پت سو غور مسلم چھایا ہاں مسلمان سن چھے الگ حقوق بکرنے انکار ہے غور مسلم چھن چھے الگ حقوق مگر ہمسائے شو ہمسائے تو آج بوزمت حدیث مبارک ابو حریر رضی اللہ تعالیٰ عنہ فرماون شخص آو عرض کرو کہ کس خاتون متعلق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسرت نماز کسرت روزہ کسرت صدق و خیرات چت میں تھوڑی تروہ دو روز تھائی نا تروہ دو تھائی نا قبول کرن پروردگار ون ہکو بیسی آمس مز روز تھوت واریا اسن تم یمو شوالک شدو تسن شروع کرمت الحمد للہ واریا اسن تم تم چندروار تو برسوار تسن تھا واریا اسن یم پریترت تروہ چودہ تو پندہ تسن تھا واریا مگر بون پانس متعلق بس تاون کنتر یا ترہ دو یہ کثرت روز تھا نفلی روز کثرت نماز پڑھ کثرت صدق و خیرات کر اکی خامی شس کی شس یہ یم سچ ہمساین تکلیفات ون بس یہ چیز شس خامی دیاز فتوا بس نو فتوا دیون اش مشکلن گومت اخ مولوی صاحب ام خطر تیار ایشو رسول اکرم صلی اللہ علیہ وسلم مسنش عرض یہ ون کرن کثرت نماز کثرت روز کثرت صدقہ مگر یہ میں وہ سچ پنے سمسائن کیا بات نا کیا فرمو محمد رسول اللہ ہی فی النار کہن دی اس نماز پڑھ کہن دی اس روز فائدہ کہن دی اس صدقہ خیرات فائدہ اگر یم سچ تکلیف وات نا ون کومن رسول فرماون صلی اللہ علیہ وسلم کثرت نماز پڑھن واجن خاتون کثرت روز تھاون واجن خاتون کثرت صدق خیرات کرن واجن خاتون ہیا پھر بیاخش فرض روز فرض زکات صدق یتوی ونی اور فرض نماز ادا کر صدق خیرات نہ زیادہ کیا سامنے چکل چکن سات ہرن سامنے ٹکر شہرن یہی شکارن صدق و خیرات صدر پیش مگر اکی یم سچن ہمسائن تکلیف واتنا وان حض امس متعلق یتن غلط فہمین شکار گچھو امی مطلب گو واری اشنا ونن اشن نماز پڑھن کیا اش صدق و خیرات کر چلیا چلیا اشنا روز تھاون کیا اش غریب کوڑ ناکھا اشن حج کرن کیا اش غریب کوڑ ناکھا اتنے غلط فہمی شکار گچھو ہوس نفلس متعلق اش فرضس متعلق فرض چھ پابن فرض روز ٲسن فرض نماز ٲسن مگر نوافل چھن زیادہ پڑھن مگر یم سچ چھن ہمسایس تکلیف واتناون فرمو خی فل جنہ سکت اندر چھ جنت اندر یہ کیا چھ ساز و سنتور پیش کرن وول مگر چھ ابو حنیفہ ہمسائے سری پڑیو رحمت اللہ ابو حنیفہ رحمت اللہ علیہ چھ ضمانت کرن ان ہمسائس پان روزن تک گارنٹر یل بیل چھ کرن تک چھ آسن روزن گارنٹر یہ کود ما کری بے وائلیشن اگر وائلیشن کری تیل چھ یس گارنٹر روزن تمسی ایون سزا دن گارنٹر چھ روزن آئند کرنے یہ میون ہمسائے چور گارنٹر کو شروع دا ابو حنیفہ رحمت اللہ علیہ امیس آنن جیل مز مقلی یہ اقواقہ شبانن امیس ساز و سنتور کس
خواہش مند انسانس پت پت پکن والس انسانس سبب ام پچی مریدی بنن ام پچی مشتاق گسن ام پچی معتقد بنن ام پچی پنن پان بدلاوت ام پچی خاص شاگردن مز بنن امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ست میں تشو ون آمت یہ میں ز آیات تو برہ کن تلاوت کر وچو کس کردار گس مسلمانس یم سی اللہ تعالی امس تقوا تر عطا احسان تر عطا جنت تر عطا مغفرت تر عطا گبر مین تھزو یاد گڈنک چیز فرمک وسارعوا الی مغفرۃ من ربکم دوڑو جلدی کرو کت کن اللہ تعالی سنگس مغفرتس کن و جنت ارضها السماوات والارض دوڑو تر جدس کن یمک طول یمک عرض آو آسمان و زمین از برابر بیان او عدت للمتقین یہ عظیم جنت مغفرت چکا ہے خاطر متقین ان ہند خاطر متقی کم گئے پرہیزگار پرہیزگار کم گئے ون کرن رب بیان ترہن دون تھائے روز لعلکم تتقون رب دمن بوان ہو پرہیزگار کم گئے الذين ينفقون في السراء والضراء فرماون متقی گئی تم یم خرچاون چھ خوشی اندر تے آسودہلی اندر تے تنگی اندر تے آسک تم سات تے اگر تنگی آسک تم سات تے خرچاون یم چھن صرف ماہ رمضان اس مزے یوت خرچاون یم چھ وری کس وری اس خرچاون یوت یوت نہ کی والکادمین الغیظ بیشیم شرارت چاپن شرارتس پٹ قابو پیش کرن یم چھن شرارت وول کردار پیش کرن کرتام چھ مے یم ہمسائن کرمت یم دوستن کرمت یم یارن کرمت یہ زساس تروس آج چھ زساس زتو ایم ہمسائن چھ مے زساس تروہس منز یت پوٹ ونمت آج چھ مے طاقت آد ہمز بدل فرماون متقی شن شرارتس کام ہیون متقی شرارتس پٹ کیا قابو لبن وول آسن والعافین عن الناس بیش متقی آسن لکن کیا معاف کرن وول اشم معاف کرن وول چت بہاز اشم معاف کرن وول تیل گچھے نہ یہ حال کیا کشیر اندر یت کرن ہمساین ہمسایس معاف زتو وہن دوہن تھوون آٹھ وہر بچے قبر اندر پوشید کچن دوہن کشیر اندر اوتا تامت اس سیریلن مز یہ وشمت اوتا تامت اس آؤٹ آف سٹیٹ یہ وشمت ماجی ہندس ونس پٹ گو کشیر ہند لڑک یوز بہمی فیل اس کیا اس بہمی فیل ٹویلتھس مز نہ پاس گومت کی ہمساین اس تیوت عداوت پانوان ماجی کور بچے تیار زخم دکھ تیوت یمن گژھ نو عمر برکیلی زخمس مرہم گژھن بچہ نک چھین ماجہ کور بچہ تیار ہمسائے بچہ مارن خاطر اور زتوون دوہن پوشید کھڑس مز تھاون خاطر اللہ اکبر ماجہ کر زنی چی تیار کس نے چی مول چھ مارن کس مارن یہ کشیر کشیر دیو بچو مور ماجہ ہندس وننس پٹھ مول اور راتس تھوک مل سن لاش گر صبح سحر وقت تج مل سن لاش وات کتامت ڈل لیکس تامت یہ متقی شن شرارتس کام ہیون متقی کرن معاف کیا کرن گبر مین تھون یاد علماء لکھن تر عمل تم یمن اجر غیر ممنون ان گنت یمن ہند اجر لمیٹڈ گڈنچ عمل گئی یس اس کر الصوم لی وانا عجزی به ماہ رمضان چ رود چھ میان خطر انک اجر دم ب پانی کوتا دی شزانن ذات ذل جلال حضرت اللہ دویم عمل تی بوز ز عمل وان ب تریم پرزو پنن علماء دویم عمل فرمان فمن عفا واصلح فاجره علی اللہ دویم عمل یمچ اجر چھ لا تعداد دویم عمل فمن عفا واصلح فاجره علی اللہ یس معاف کرن وہ اولاد سے
معاف کرنے پتہ بائس اصلاح کرن وول آس ممکن چھ مے خامی آس ممکن چھ چانس ہمسائے سے خامی آس ممکن چھ چانس رشتہ دار سے خامی آس فرماون یاس معاف کرن پتہ اس تمس کرن اصلاح پتہ اس تمس انن آن دی ٹریک فرماون فاجروہ علی اللہ امی عمل ہند اجر تہ کمس نش ربس نش کوتا دی معاف کرن والس اجر یہ زانن ذات ذل جلال حضرت اللہ اخری توپ کر بہ پیش بخاری شریف اندر راوی کرن بیان گزو پٹھ آئے با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان گزو چھ لڑنے درا یتس پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف تھون یتس پیغمبر صلی اللہ علیہ وسلم پکن پکن اکی جائی وت تھکاوٹ گئی محسوس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک کرو آرام بت کر آرام تھکاوٹ کمس گئی محمد رسول اللہ بت کر آرام دپن اس ترو کلن تل کن آرام آرام ترو جناب محمد رسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلوار مبارک یہ تھو یمو کلس کن اویزان فرمک تو ترو آرام پیغمبر صلی اللہ علیہ وسلم تو آرام ون اس گنودگی مز ٹویت دل ون بیدار نبرم کت کت بوزن مگر نندری ہن گاگڑ ون تاز آرامس مز اس بوز آلو کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب سب گئے الٹ بیدار یم آئے نزدیک جناب محمد رسول اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرموک یہ زانیون نحظ فرموک یہ اس طاقت مز روزت یہ اس زاگر روزت یتھے اس آرام ترو ام وج تلوار کل نش ام رٹی اتس کت ام کور بیدار جناب محمد رسول اللہ ون لوگ من یمنعک منی اے محمد صلی اللہ علیہ وسلم تلوار چھ تہز مینس اتس مز ون ون کس بچائی ون میان حملہ نش کس بچائی مے ون مس یور اللہ تری لٹ اللہ اللہ مے چھ بچاون وول ذات پاک حضرت اللہ تلوار پہ پتھر دشمنس یہ رٹ پنس دست مبارکس اندر جناب محمد رسول اللہ ون کر بیدار پنن یار پنن ساتھی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یہ اس ونکنس سنس قابو حسندر ونیو کیا پیغمبر صلی اللہ علیہ وسلم چک فرماون بدل ہن بغور آزاد کرن امس دشمنس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس آمد حمل کرنے خاطر مگر اس لب قابو امس پہ امس شماؤت کرن بدل ہن بغور جناب محمد رسول اللہ صلی اللہ گست چکو خازات بظاہر کرو خادات مگر مسلمانو یہ مسلمان یم یہ سوری مندر چوشن یم کرن بیان ظاہری طور کرو خازات یا واپس دپن ظاہری طور کرو اس آزاد مگر ومبر سم بنو اس پیدائی تو شہید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبرو عدیزو شفیقو اگر کین کنٹریبیوٹ چھو کرن پن سوسائٹی یم کین اوصاف یم کریو اپناونچ کوشش تو وچھو از تو چھو دنیا تیار اسلام اس پت پت پکنے خاطر اگر رکاوٹ چھے رکاوٹ چھے چون تمیون کردار اش بدلنی ضرورت اش پانن پان بدلاونی ضرورت اش پانن کردار نکھارنی ضرورت اش یمن اوصافن ہن مالک بننی ضرورت تیل کری از تی اللہ تعالی سانس نارست گلزار سانن ہمن تو گمن تے رسید سن پریشانی تے کر دور مگر شرط چھو اس آسو یمن اوصافن تئی پنن پان وفادار وفا اشار پیش کرن ول امی خطر چھ جماعت امی خطر چھ اجتماع امی خطر چھ یم لحظات و لمحات امید تھاو اس ساری مسلمان کرن
یمن سانن الفاظن پٹھ غور و تدبر کرنا پت پن پان وفادار وفا شار پیش متقیان کردار چھ تم چھ خوشی مز تہ خرچاون تم چھ غمی مز تہ خرچاون تم چھ تنگی مز تہ خرچاون یہ علاقہ چھ سابقون الاولون اندر یس یہ علاقہ چھ سہ علاقہ گاندربلس مز یل بہ آمت چھس واریاہن آس نہ معلوم کی بہ کر چھس گاندربلس مز گوڈنک لٹ آمت سس یہ بستی گوڈنیتھ بیگ صاحب اس تمہ دہ زندہ اللہ تعالیٰ کرنس مغفرت اولادن سان تہندین تو میانین احباب و اقاربن سان یس ہو مسجد اچونی ات مسجد لڑ اس اجتماع کھل مدان اندر مے یاد گوڈنک خطبہ مے ضلع گاندربلس مز سو دیتمت تت صحنس مز اس اجتماع اور مے بوز کہ یہ بستی یم بستی پہ یہ چونگ روشن کرنس من سانو سابقون الاولون افرادو پن عظیم کردار چھ پیش کورمت بیس ون ارشاد صاحب بادم پور تہ ست پرین بستی یت پرین بستی یت عظیم بستی ونکینس تہند تو میانہ تعاون ضرورت یہ مسجد آباد کرنس من تہند مدت ضرورت پش چھ نا مکمل پش کرو مکمل اللہ تعالیٰ کر اسہ متقین اندر شمار بی کر واللہ یحب المحسنین بی اللہ تعالیٰ احسان کرن والن دوست تھاون بہ تھا پور امید سری مسلمان کرن اکھ ٹین پٹ زز ٹین پٹ پیش اخ ٹین پٹ چھن زیادہ قیمتس کی پندہ شیت روپیہ آس شاید اخ ٹین پٹ اس یت مسجد آس ونکینس درکار اکھ اکھ ٹین پٹ کرن مسلمان پیش اخ زہ مسلمان ان برہ کن ناؤ لکھن مسجد ہند اکاؤنٹ نمبر تین دہ دہ ترتن ہفتہ پتہ ترتن وہ دہ ترتن یمس یہ سکت آقت آس تو امید گاندربل کن غیور مسلمان نش اللہ تعالیٰ ہن چھ تہ ہمت تو حوصلہ دیتمت اللہ تعالیٰ کرنو ات کردارس مزید نکھار عطا یہ تہند کردار کرن پن دربار قبول کہن تہ مسلمان روزن پتھ سری مسلمان کرن ات سلسلس اندر پن ذات وفادار وفا شار پیش سری مسلمان انن برہ کن تشریف رب کر خیر و عافیت اندر جائے سارے مسلمان کر اللہ تعالیٰ کامیابی تو کامرانی سے ہم کنار درسگاہ محمدیہ ہاری پورہ کنگن حدیث کمپٹیشن سلیبس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے 120 احادیث اکھ ہتھ تو وہ احادیث مبارک تو امہ خاطر شاید اسے کنوہ شیت زٕ ساس زٕتووُہ یمو کوٚرمُت مقرر یُس زن امہِ خٲطرٕ ڈیٹ چھُ تہٕ ٹایمنگ چھِ 10:30 صبحس تہٕ ایگزامنیشن سینٹر چھُ درسگاہ محمدی ہاری پورہ کنگن تہٕ ایلیجبل یم زن چھِ سٹوڈنٹ یم زن امہِ خٲطرٕ یمو یم زن اتھ منٛز کوالفاے ہیکن کٔرِتھ تِم چھِ کلاس ففتہٕ پٮ۪ٹھ گریجویٹ یم آسن ففتہٕ کلاس پٮ۪ٹھ گریجویٹ یم سٹوڈنٹ آسن بوتھ بایز اینڈ گرلز یم زن لڑکہٕ چھِ یا لڑکی چھِ دۄشوٕنی ہٕنٛدِ خٲطرٕ چھِ یہِ ایگزام یہِ کمپِٹیٹِو ایگزام ؤنۍ تہس یہِ ٹیلنٹ ایگزام ؤنۍ تہس تہٕ اتھ اندر کرن شرکت واریاہ مسلمان چھِ تِم یمو زن وُنیُک تام تہِ چھُ نظرانہٕ سوٗزمُت تہٕ ییٚمہِ پتہٕ تہِ سوزن انشاءاللہ العزیز تہٕ اتھ سلسلس اندر چھِ گزٲرش کہِ سٲری مسلمان کرن اتھ اندر شرکت اکھ جوان سال نوجوان محترم نذیر احمد زرگر یُس ییٚمے ؤری چھُ فوت سپدمُت زٕ لۄکٕٹۍ لۄکٕٹۍ جِگر چھِ تِمن پتھ کُن اللہ تعالیٰ کٔرِن تِمن کروٹ کروٹ جنتس اندر جاے تٔمۍ سٕنٛز زوجہ چھِ 500 رۄپیہِ سوزان مسجد شریٖفس دعایہِ مغفرت خٲطرٕ اللہ تعالیٰ کٔرِن أمِس سٲنِس گوبرس عزیٖزس شفیٖقس قبر پرنور لحد کرنس پرنور اکھ نیو نِہال بچہِ چھُ موت و حیات کِس کشمکشس اندر شفا سوزن والہِ پروردگار أمِس بچس تہِ کر شفا کاملہ عطا شفا عاجلہ کرُس عطا محموٗدہ بانو علیل بیمار ہے اللہ تعالیٰ کٔرِن أمِس بیمارس تہِ شفا کاملہ شفا عاجلہ تہٕ ییٚمہِ مسجد شریٖف خٲطرٕ کٔر مےٚ گُزٲرِش کیاہ اسہِ انتظامیہن تھوٚمُت ییٚتہِ طٔریٖقہٕ کار یہِ چھُ اڑیو چھُ کوٚرمُت اللہ تعالیٰ کٔرِن تِہُنٛد نظرانہٕ قبول یِم وٕنکیٚنس چھِ یژھان اتھ اندر شِرکت کرُن تِم تہِ کرن اتھ اندر انشاء اللہ العزیٖز شِرکت محترم جاوید احمد لول ساکِنے شالہٕ بُک گاندربل
یم زن تت سفرس اندر یت سفرس مز بت اسس ات سفرس مز ون مسافر سارنی جل کن ان مسافر کرن آداد پروردگار واتن پن گرن تام اللہ تعالیٰ اخ محترم یمس اچھن تکلیف اللہ تعالیٰ کرن تم شفا کاملہ شفا عاجلہ بیم سائلین یمو تہ اس حکم کورمت دعائی شفا خطر یمو تہ اس حکم کورمت دعائی مغفرت خطر تم سارنی سائلین کرن اللہ تعالیٰ احباب و اقارب مغفرت بیہ کر بیمار شفا کاملہ تو شفا عاجلہ یہ مسلمان یت مسجد شریفس اندر ونکس بیمار اس تن شفا کاملہ شفا عاجلہ سارنی مسلمان ہند جائز حاجات کرن روا یمن مسلمان جائز حاجات تمن کرن روا پروردگار یہ ساری جماعت کرن پنہ دربار کامیاب و کامران یمو مسلمانو دگر پٹھ ونیک تامت یتنس نظران سون تو نظران کر قبول پروردگار امیک نعمل بدل کر دنیا سندر تیاتا آخرت سندر تیاتا یم یم بستی ہند سابقون الاولون گزرے تہذ قبر کر پرنور تہذ لہد کر پرنور یم زان ہوک تمن تہ کر مغفرت یم نہ زان ہوک تمن تہ کر مغفرت یم بے اولاد گزرے مت تمن تہ کر مغفرت پروردگار یہ مسجد آباد کرن والے ہند خانہ کر آباد واقعی مساجد آباد کرن والے ہند خانہ کر آباد پروردگار علماء کرام ہند عزت کر دوبالا پروردگار سامعین ہند عزت کر دوبالا پروردگار سامعین مز یس حاجت تستراوا پروردگار یس حاجت تستراوا بے روزگارن کر رت روزگار آتا حلال رودی کر خطا پروردگار سارنی مسلمان کر جو حاجات روا سانن اولادن کر ہدایت سانن گبرن کر ہدایت سانن کورن کر ہدایت پروردگار بے اولادن کر اولاد صالح آتا یم بینے کا تمن کر نیک جوڑ آتا تمن کر نیک جوڑ آتا پروردگار یم گزرے مت تمن کر مغفرت پروردگار یم پریشان حال تہذ پریشانی کر دور پروردگار یم ساتھی مے ست یہ شراکت کر قبول یمن کر دین دنیا آباد یمو مز تیمتن ولد گزرے مز تمن کر پروردگار کروٹ کروٹ جنت اندر جائے حال گزرے اتر سبس پن دادی جان پروردگار تست کر کروٹ کروٹ جنت اندر جائے پروردگار عمران سبس گزرے ولد تمس کر مغفرت پروردگار مے حاضرین مز یمن گزرے مت ونیک تام پن احباب و اقارب تمن کر جنت الفردوس اندر جائے پروردگار اس سارنی مسلمانن کر ہمو تو غمو نشادی آتا پریشانی نشادی آتا سن ساری ہم تو غم کر دور پروردگار سنس قرضس کر نکھوت نڑی مزورن کر یاری تاجر پیشن کر یاری ملازم پیشن کر یاری مے تہ حاضرین ہند جائز حاجات کر روا یہ رت منگن مشرب گو تہ کر پانے آتا یہ رت اس مونگ تہ کر پنہ دربار قبول سارنی مسلمانن کر کامیابی تہ کامرانی آتا ساری مسلمان کر یا دنیا سندر تہ عزت و وقار ست مالا مال آخرت سندر تہ کر سرخ روئی آتا و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.